مسيهم خبركم تخطاتلتي ساعتنا أخيلون لومي سوني 13 لكاتي ساعة 9 مشى استدعوا زينا مسنارون في المالنا كتخطاتلنا بخبر زعدم بيترس منجس أرست زينا كوميشنر بحرين سبورتن أبعدوا لي سكاير زلو مسرح كعتات عزيمون أما حدار زباقاش باركا أبي محيال مدبات مرمخة زتكرر كباتا كايدو هاقراو محبر تمومان إيرترا وياو بقعات عبالاتو نمبراخ يسرح الله أبي زحلفة عامت لعلى عسرت بالونات أمريكا نكلا إيرهاجور كم تحسا من تشاينا كسيسون نيتو بقدايل أبي لعلي نورد ستريم استفدت من متكعت عمل كيتوز ترقبة وتسيت هوتس أخيبا كايد روسيا تصويعة منجستو روسيا أمريكا بالعلي هاجور شبرا ومتكعت كتكايد مدب كم زلوا كسيسون كوميشنر بحرين سبورتن أمباسادر زمدة تقلب بموهاد إيرتراويانن إيطالياويانن كيلاتات أبد عدوليس كاير زلو مسرح كعتات انتوا أسرات تعزيبون أبتي بعسر تلكاتي زقبرو عدت أمباسادر زمدة مسرح كينوتي زلو تاريخا وقداسنت أبد محيال عاقمي إيرتراويان من سياتون تراكم زلو تقيسون السلاسل زلو عمامن زاقيت تمزقيبو زلو حدش رغبة الموقسون نتسرح زمرح زلو كيلاتات أبتي كبابي بحفشا أبد نقطة كدتن شدشتن دما بفلاي نزكاي زلو مسرح كعتا كومون رغبة حدستا أسرات ملكيتهم أمباسادر زمدة مبريهيبهم أبت مسرح ساتفو زلو إيرتراويان كيلاتات أقدمو بإيطاليويان كيلاتات أب أسمرا بستوهبهم ناي أتعاق عقبان تقنان سلطانا نتي بستفلا ليه مغنيات كفرزت سنحك أرستات أب متقان كنطفو أخيلهم كم زلو قليتهم أب كلتاشن عسرت عادن زجمرة بروجكت كعتا أدوليس بموهاد إيرتراويانن إيطاليويانن كيلاتاتيو زعمم زلو أما حدار زواجاش باركا أمباسادر محمود علي حوري بشوعات تلكاتيت عبد المحيال تمر مدبات مختزة تقرر كباتا كايدو أبتي وكلت هزبي أما حدرتن زباتات غردت مغولو دق منصران سلعن كومون أبتي كبابي زركو عز السراويت تساتف وركب أمباسادر محمود عبد زحلف عامتات بلعل وهدت هزبن سراويتن حيالو لمعاتاون دحنتاون مدبات كم تتكبرو تقيسو كلهم محاورات منقستن جنبارن مدنفعو كسرعو أتحساسيبون قون تزرقحن تتكامنتن مسارتا أقلقلوتات نمسفاح السلاسل زلو نتفتات نقاحت حبرات السبحة فشانا يمنسياد دما بفلاي كبكبل بمزغ قارا محادرتن عزز سراويتن كالاستراك اللوام تصويعون أبي موداتا أبي كلتاشن عسران كلتن أبي كلهم كبابيتات نسترائي لعل تساتفو هزبي بممقاس أبي متعي تهزباو تساتفو بزوار تتصو الدابيتات كدفع اللو الزغاقيرون تساتفت بوغنم مدبات أمر مختن معواتن تساتفو منسيات بكل عماماتن مرقاتن أبرتي عم كم سرحو بمرقات زوطان مدبات أقدمو عمق زبالة متنعتيخ كايد اللهم تلابيهم هاقرا محبر صممان مياو بقعات عبالاتو نمبراخ مياو سلطاناتات بمودابن ولد زي بلو لقاح بمهابن نابرتي يسرحكم زلا قليصو وكيل إيرينا زوا ماكل دانيال والدون زدالو وصبصا فرتنا عندهم كتقربان هاجراو محبر صمومان إيرترا مياو بقعت أبالاتو نمبراخ يسرح كم زلو أبو منبرت محبر أتول دنكيل سيل حبيروم مس إيرينا بزكايروك على محتت أتول دنكيل علاماتات محبر أفلطو حبرة السب معباي مسالات صمومان محلاون متباغن هيوات صمومان محياشن زحش عدلات نمفتارن متعر كمون كإلتن ميان صمومان كم مبالز كم زدقال العبرهم كابلتشن عسران عبسفيتن قد خدانن كمون مفرنهبن من ربح دورهن نلعل حدا شحت صمومان سلطانا توهبه دحر مززامهم دما ولد زي بلو لقاح بمهاب مكتتالي قبرلهم كم زلو بمتقاس توصيت زتبابع كم تخونه قليصم
ኣገልግሎት ትምህርቲ ንጽሙማን ንምስፋሕ ብዝተወስደ ተበግሶ ኣብ ርእስተን ኣብ ኣስመራን ከረንን ዝጸንሐ ኣብያተ ትምህርቲ ኣብ ጊንዳዕን ኣቑርደትን ክልተ ከም ተወስኸን ብምሕባር ብቕዓት መምሃራን ንምምዳብን እኹል መሳለጥያ ንምቕራብን ማሕበር ምስ ሚኒስትሪ ትምህርቲ ዘራርብ ከም ዘሎ ኣፍሊጡ ኣብ መወዳእታ ኣቶ ወልደንኪኤል ጽሙማን ዝዘናግዑሉን ሓድሕድ ተመክሮ ዝለዋወጡሉን ባይታ ንምጥጣሕ ኣብ ማእከላይ ቤት ጽሕፈት ማሕበር መዘናግዒ ማእከል ንምኽፋት ዘድሊ ምድለዋት ከም እተጻፈፈ ስልጠና ስነ ጽባቐ ጸጉርን መመላኽዕን ንምጅማር ድማ ዘድሊ ትሕቲ ቅርጽን መሳርሕን ተዳልዩ ከም ዘሎ ሓቢሮም ኣብ 1998 ዝተመስረተ ሃገራዊ ማሕበር ጽሙማን ኤርትራ ኣብ ለካቲት 2001 ኣባል ውድብ ጽሙማን ዓለም ኮይኑ ቆንስል ሃገር ኤርትራ ኣብ ጅዳ አቶ ዓብድራሕማን ዑስማንን ሓላፊ ህዝባውን ኮማውን ጉዳያት አቶ መሐመድ ዓሊ ማሕሙድ ስዒድን ካብ 3-10 ለካቲት ንኤርትራውያን ነበርቲ ደቡባዊ ስዑድያ ኣብ ሁሉ ኩነታት ሃገርን ቆንስላዊ ኣገልግሎትን ሰሚናር አካይዶም ኣብቲ ኣብ ኸሚስ ምሸት ጀዛን ቶኑማን ኣነማስን ዝተኻየደ ሰሚናር ዜጋታት ውዳቤታቶም ሓይሎምን ንቕሓቶም ኣበሪቖምን ኣበርክቶም ክዕዝዙ ዝሕግዝ ዘተ እውን ተኻይዱ ተሳተፍትን ዝወሃቦም ኣገልግሎታት ድሕሪ ምስጋን መደባት ሃገራዊ መኸተን ልምዓትን ንምድንፋዕ ድልዋት ምዃኖም ኣረጋጊጾም ኣብ መወዳእታ ኣባላት ማሕበረኮም ኣነማስን ቶኑማን 13,000 ሪያል ስዑዲ ንምሕያል መደባት መኸተ ወፍዮም ኣብ ከተማ ኣክራ ጋና ክካየድ ኣብ ዝቐነየ መበል 19 ሻምፒዮን ቅድድም ብሽክለታ ኣፍሪካ ኣባል ሃገራዊት ጋንታ ኤርትራ ሄኖክ ሙሉብርሃን ቀዳማይ ብምውፃእ ዘውዲ ዓወት ደፊኡ ኣብዚ ን23 ሃገራውያን ጋንታታት ዝወከሉ 77 ተቐዳደምቲ ዝተሳተፍዎን 120 ኪሎ ሜትር ዝሸፈነን ሎሚ ዝተኻየደ ውድድር ሃገራዊት ጋንታ ኤርትራ እውን ብመንገዲ ሄኖክ ሙሉብርሃን ወርቂ መዳልያ ክሽለም በቂዓላ ነዚ ድሙቕ ዓወት ክውን ንምግባር 7 ኣባላት ሃገራዊት ጋንታ ኤርትራ ብሓለቓ ጋንታ ሜሮን ተሸም እናተመርሑ ዘርኣይዎ ልዑል ውህደትን በቕዓትን ብተዓዘብትን ተንተንቲ ስፖርት ቅድድም ብሽክለታን ብኣድናቖት ይግለጽ ኣሎ ኣብዚ ናይ ሎሚ ዓመት ውድድር ሃገራዊት ጋንታ ኤርትራ ኣብ ናይ ጋንታ ናይ ግዜ ካልኣይ ኣብ ናይ ውልቂ ናይ ግዜ ውድድር ምድብ ምኩራት ተቐዳድምቲ ሄኖክ ሙሉብርሃን ሳልሳይ ኣብ ናይ ትሕቲ 23 ዓመት ናይ ውልቂ ናይ ግዜ ውድድር ድማ ኣኽሊሉ ኣረፋይነ ካልኣይ ወፅዮም ሄኖክ ሙሉብርሃን ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ሻርማ ሸኽ ግብፂ ኣብ ዝተኻየደ ተመሳሳሊ ውድድር ቀዳማይ ብምውፃእ ተሸላሚ ወርቂ መዳልያ ምዃኑ ዝዝከር እዩ ዝኸበርኩም ተኸታተልቲ ዝስዕብ ኣህጉራዊ ዜናታት ኣብ ልዑል ብራኸ ዝጓዓዛ ልዕሊ 10 ባሎናት ኣሜሪካ ኣብ ዝሓለፈ ዓመት ንክልኣየር ሃገሩ ከም ዝጠሓሳ መንግስቲ ቻይና ከሲሱ ኣሜሪካ ንክልኣየር ካልኦት ሃገራት ብምጥሓስ ዝተፈላለየ ስጉምትታት ክትወስድ ሓድሽ ተሪዮ ከም ዘይኮነ ዝጠቐሰ ኣፈኛ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ቻይና ብዛዕባ እቲ ፍጻሜ ከረጋግጽ ዝደሊ ንሰነዳት ሃገር ክውከስ ጥራይ ከም ዘለዎ ሓቢሩ መንግስቲ ቻይና ነዚ መግለፂ ዘውፅእ ዘሎ ኣሜሪካ ብ4 ለካቲት ኣብ ስለያዊ ንጥፈታት ከም ተዋፈረት ንዝኸሰሰታ ባሉን ብሚሳይል ወቂዓ ከም ዘውደቐታ ድሕሪ ምግላጻ እዩ ቻይና ነቲ ብኣሜሪካ ዝተወስደ ስጉምቲ ልዕሊ ዓቐን ሓይሊ ምጥቃሚ ክትብል ወቂሳ ብዘይካዚ ኣሜሪካ ምስ ካናዳ ኣብ ዘዳውብ ወሰናስን ክፍለ ሃገር ሚቺጋን ክልተ ዋንነተን ይኹን ዓይነተን ዘይተረጋገፀ በረርቲ ነገራት ብነፈርቲ ኩናት ከም ዘዕነወት ቤት ጽሕፈት ምክልኻል ፔንታጎን ምሕባሩ ይዝከር እዚ ሓድሽ ምዕባለታት ንዝምድና ቻይናን ኣሜሪካን በኣሉታ ካብ ዝጸልዉ ጉዳያት ኮይኑሎ بأمريكا زمراح كيدان سمين أتلانتيك نيتو أب ورح مسكرم 2022 أب مسمرات غاز نورد ستريم نستفدت أمامات قاعت بزملكات زترخبه وتسيت نمزتاي وزت أغيباك كايد منجست روسيا تصويهم نتي أب العلي كلت مسمرات غاز روسيا استفدت أمام نتقطات حيل بحر أمريكا بتزاز بريزيدنت جو بايدن كم زكا يدويو زغل الزلون يوخن بر أمريكا نتفدت أمي كم زي وعلته بمتكاس نتزوهاب زلو مجلسات نتيجات الله هاجرات معرب دايما دايلن عب لعلتي مسمر متكعتي كم زكا يدايو منجست روسيا كخصص عنيهم بسنكتي بعسران شدشان مسكرم عب لعلتي هاجرات أوروبا بعفشان جرمن دما بفلاي غاز عدل مسمرات استفدت من نطبي نواتاو عنوات كم ساعة يذكر اتي نطبين اتي عب منغو روسيان هاجرات معرب صنح فلليات مريسو كم زقفحو تصصوات يردون
أمريكا بالعلو روسيان نابال هاجرات السوفيت حبرت زنبرا هاجرات متقعدات زكايدو شبراوያን ኣብ ምምልማል ተዋፊራ ከም ዘላ መንግስቲ ሩስያ ከሲሱ መደበር ቴሌቪዥን ራሻ ቱዴይ ንላዕለዎት ሰመዝታ ሃገር ብምጥቃስ ሎሚ 13 ለካቲት ኣብ ዘቃላሕቶ ዜና أمريكا ነቲ ውጥን ንምትግባር ተቆጻጺራቶ ኣብ ዘላ መሬት ሶርያ ኣብ ዝደኮነቶ ማዕስከራት ሽበራውያን ተሰልጥን ከም ዘላ ገሊጻ أحدثت ጸጥታን ስለያን أمريكا بروسيا ግብረ ሽበራዊ መጥቃዕቲ ንምፍጻም ምስ ዳዕሽን አልቃዒዳን ጥቡቕ ምትእሳር ምስ ዘለዎም ጉጅለታት ብንጥፈት ይሰርሑ ከም ዘለዉ ዝጠቐሰት ጸብጻብ እቶም ብኣሜሪካ ዝስልጥኑ ዘለዉ ሽበራውያን ነጥጉታት ናይ ምስናዕን ምጥቃምን ትምህርቲ ይቐስሙ ከም ዘለዉ ሓቢሩ أمريكا ነቶም ተሰልጥኖም ዘላ ሽበራውያን ኣብ ቀረባ እዋን ናብ መሬት ሩስያ ንምውፋር መደብ ከም ዘለዋ እቶም ላዕለዎት ሰመዝ ጸጥታ ሩስያ ገሊጾም መንግስት أمريكا ነዚ ብቻይና ዝቀርበሉ ዘሎ ክስ ያመልክቱ ዛጌት ዝሃቦ ምላሽ የለን መንግስት أمريكا ንሩስያ ንምድማይ ዝብል ስትራቴጂ ይኽተል ከም ዘሎ ዝድማ ኩሉ መራላዊ መትከላት ከም ዘጥፈ ዘመስክር ምዃኑ መንግስት ሩስያ በተደጋጋሚ ክኸስስ ጸኒሑ ب12 ለካቲት ኣብ ኒጀር ብዝተኻየደ ሽበራዊ መጥቃዕቲ ብውሕዱ 26 ኣባላት ሰራዊት ከም ተቐትሉን ሰመዝ ጸጥታ ሃገር ብምጥቃስ ማዕከና ዜና ቃሊሕን በቲ ምስ ማሊ ኣብ ዘዳውብ ደቡባዊ ምዕራብ ኒጀር ዝተፈጸመ መጥቃዕቲ ሓያሎ ካልኦት ዳሃዮም ጠፊኡ ብምህላው ቁጽሪ ምዉታት ክዛይድ ከም ዝኽእል ግምታት ኣሎ ናይቲ መጥቃዕቲ ሓላፍነት ዝወሰደ ኣካል እኳ እንተዘየለ ኣብ ዞባ ምዕራብ ኣፍሪካ ዝንቀሳቐሱ ምስ ዳዕሽ ምትእስሳር ብዘሎም ሽበራውያን ተኻይዱ ክኸውን ከም ዝኽእል ይእመት ሽበራን ምቅላስ ብዝብል ምክንያት ናብ ኒጀር ሰራዊት ለይኻ ዘላ ፈረንሳ ነቲ መጥቃዕቲ ብትሪ ኮኒናቶላ ፈረንሳ ኣማይታ ኣባላት ሰራዊታ ናብታ ሃገር ኣዋፊራ ከም ዘላ እንተኾነ ግና እቲ ሰራዊት ንዕላሙ ዝበቅዕ ኣበርክቶ ከም ዘይገበረ ጸብጻባት ይጠቕሱ ኣብ ማሊ ሰራዊት ኣዋፊራ ዝጸንሐት ፈረንሳ ብትእዛዝ መንግስቲ ሃገር ምዕራብ ኣፍሪካዊት ሃገር ከም ዝሰሓበቶ ይዝከር ኣብ ኒውዚላንድ ተኸስቱ ብዘሎ ህበብላዊ ማዕበል ንዋታውን ማሕበረ ቁጠባውን ክሳራታት ወሪዱ በቲ ኣብ ሰሜናዊ ክፋል ሃገር ኣጋጢሙ ዘሎ ተፈጥራዊ ሓደጋ ኣብ ልዕሊ መስመራት ኤሌክትሪክ ዕንወት ብምውራዱ 10ታት ኣሽሓት ኣባይቲ ጸልሚቱ ከም ዘሎ ተገሊጹ ብዘይካዚ በቲ ሓደጋ ሎሚ 13 ለካቲት ኣማይት በረራታት ከም ተሰናኸለን ብርክት ዝበላ ኣብያተ ትምህርቲ ኣገልግሎት ኣቋሪፀን ከም ዝወዓላን ክፍለጥ ተኻኢሉ ኣሎ መንግስቲ ኒውዚላንድ በቲ ሓደጋ ብዝተሃሰየ ከባቢታት ህፁፅ ናይ እዋን ሓደጋ ድንጋጌ ኣውጁ ኣሎ ኣብ ኒውዚላንድ ኣብ ዝሓለፈ ቀረባ ሳምንታት ብዘጋጠመ ተመሳሳሊ ሓደጋውን ንዋታውን ቁጠባውን ክሳራታት ከም ሰዓበ ጸብጻባት ይጠቕሱ እዚ ከምዚ ኢሉ እንከሎ እቲ ህበብላዊ ማዕበል ብዝሓየለ መልክዑ ይቕጽል ብምህላው ኩሉ መዳያዊ ክሳራታት መሊሱ ክዛይድ ከም ዝኽእል ኪላታት ሜትሮሎጂ ኣሚቶም ኣለዉ ዝኸበርኩም ተኸታተልቲ ዜና ንምፍጻም ኣርስታቱ